The Sindhu world dot com جي پيشڪش. اڄ جا سنڌي اکر آهن، جون جو شراب، بيٽ يا چقندر، واقعو ٿيڻ يا ٿيڻ يا ٿي پوڻ، بيوقوف بڻائڻ يا ٺڳڻ، اڳيان، سنمک، اڳتي يا اڳ ۾. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. فيشن سمجهي يا ترقيء جي نشاني سمجهي بيئر پيئڻ وارن نوجوانن کي ڌيان نٿو رهي ته بيئر جون جو شراب آهي. بيٽ کائڻ ڪينسر ٿيڻ جو انديشو گهٽائي ٿو. برساتي مند ۾ کيوڻ کڄڻ جهڙو واقعو ٿيڻ عام ڳالهه ليکي ويندي آهي. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. رام ڳالهائڻ ۾ ايترو هوشيار آهي جو ڪنهن کي به بيوقوف بڻائڻ ۾ ڪامياب ٿي ويندو آهي. سرڪار لوڪ سڀا ۾ پنهنجي رٿا ميمبرن جي سنمک رکي اڳتي لاء قاعدا ٺاهڻ جو ڪم ڪندي آهي. سنڌيت سهڻي رهي.